ہیومن رائٹ واچ ءَ 12 اکتوبر ءَ گوشتگ کہ غازہ ءُ لبنان ءِ جتائیں دمگاں اسرائیل ءِ نیمگ ءَ چہ وائٹ فاسفورس بمب کارمرز کنگ بوہگ ءَ انت۔ اے وائٹ فاسفورس بمب یک انچیں کیمیائی ہتھیار انت کہ مزنیں کچے ءِ سرا تباہی کنت۔ ہیومن رائٹ واچ ءِ ردا لبنان ءُ غازہ ءَ 10 ءُ 11 اکتوبر ءَ اسرائیلی ارشانی فوٹیج ءِ پٹ ءُ پول کتگ ءُ وائٹ فاسفورس بمب کارمرز کنگ ءِ تصدیق بوتگ۔ اسپیتی فاسفورس یک کیمیائی مواد انت کہ بمب، راکٹ اور آرٹلری شیل ءِ سرا کارمرز کنگ بیت۔ اے مواد ہما وہد ءَ روک بیت وہدے کہ ایشی ءِ کش گورا آکسیجن بیت۔ آکسیجن ءَ گوں رابطہ ءَ آہگ ءَ پد ءُ انسانی پوست ءِ سرا اثر کنت۔ وہدے اے انسانی جسم ءِ سرا کپیت گڑا پوست ءُ ہڈ دوئیناں سوچیت۔ ایشی ءِ اسپیتی دوت انسانی لنگس ءُ ساہ زیرگ ءِ نظام ءَ ہوار چمانی واستہ ہم خطرناک انت۔ وائٹ فاسفورس ءِ کارمرز ءَ چہ ہما دمگ وَ اثرمند بیت، بلے ایشی ءِ دوت ءَ چہ اے دگہ دمگانی مردماں ہم باز ساہ اور جلد ءِ نادراہی ءِ آماچ بیت۔ ایشی ءَ ابید وائٹ فاسفورس دمگ ءِ انفراسٹرکچر، کشت ءُ کشار اور دلوتاں ہم تاوان دنت۔ اگاں ما میان استمانی قانون ءَ بچار انت، گڑا وائٹ فاسفورس ءِ سویلائز ءِ نزدیک ءَ کارمرز کنگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ ہمودا کہ لس مہلوک ساڑی بیت، اودا وائٹ فاسفورس کارمرز کنگ میان استمانی قانون ءِ ہلاف ورزی انت۔ اے قانون اقوام متحدہ ءِ نیمگ ءَ چہ تنیگ بوتگ، بلے اسرائیل ءَ درسیں قانونانی ہلاف ورزی کنان ءَ غازہ ءُ لبنان ءِ مہلوک ءِ سرا وائٹ فاسفورس کارمرز کنگ ءَ انت۔ ایشی ءَ چہ گیشیں بربادی کئیت۔